چھڑائے۔ دھی عرقاں دے سہارے تے ٻلدی ہے۔ جیڑھے قولاں دے جواب میݙی گواہی ݙیسو، پیو سفر کیویں کیتا ہے؟ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ لاوݨ والی جگہ تے گسݨ والی جگہ 1 کلومیٹر توں زیادہ بݨدی ہے۔ دھی عرقاں دے سہارے کیتا ہے۔ 1 کلومیٹر دا سفر حسین آپ نہیں کیتا، شمر ٻانہاں تے پکڑ کے گھن۔ سید آہدے حیا کرو، او بھیݨاں دے سامݨے بھراواں دے والاں چوں نہیں نپیندا۔ حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ صدقے والے دا۔ آہدے بی بی the مجرم بݨسے جے تے روایت نہ پڑھی۔ دھی ݙیہدی کھڑی ہے، حرامی ایں طریقے نال حسین۔ سید آہدے حیا کرو، او میݙی چھوٹی جھئی دھی ݙیہدی کھڑی۔ پڑھاں یا بس کراں؟ اگر اڄ رات شہادت آ ونڄے تاں ٻیا کیا منگدا میں مولا کنوں؟ پلاؤ، پلاؤ پاݨی جیڑھا پیندا ہے، تساں پاݨی پیوو، تہاݙا سردار تسا پیا مریندے۔ او قسمت حسین دی، او قسمت حسین دے ٻچڑیاں دی۔ حوصلہ۔ تہاݙے دل دا درد ہے، حوصلہ کریسو، میں پڑھساں۔ حوصلے نال بابا نہ کریں، حوصلہ کریں، حوصلہ کریں، برداشت کریں، اللہ واسطے برداشت کریں۔ اوکھی روایت پڑھݨ لڳا، اوکھی روایت پڑھݨ لڳا، ہک روایت تاں تساں آکھے، ہݨ میں ہک روایت پڑھدا، درجات بلند ہوئے، علامہ ناصر عباس ملتان والے دے، اے سطراں میں انہاں دی زبانی سݨے، انہاں حسین دی دھی دی کیڑھی حالت ہے؟ ہک شامی دا دامن پکڑیس، نکے نکے ہتھ ٻدھ کے آہدے، بندہ خدا، میں حسین دی دھی ہاں، میں بابا ودی ڳولیندی ہاں، میکوں بابا نہیں لبھدا۔ اے کتے دا پتر آہدے میݙے ہتھ تے نگاہ رکھے، جتھے میݙا تیر ویسی اتھائیں تیݙا بابا ٻیٹھا۔ دھی ݙیہدی کھڑی ہئی، حسین کوں پیشانی تے تیر لڳے۔ بی بی اکھیں تے ہتھ ݙے کے آہدے، نہ مار، میݙا زخمی۔ ٻیٹھے رہسو بابا، کوئی نہ اٹھسی اللہ واسطے۔ میکوں ذکر دی قسم ہے، دھی پیو دے کول آئی ہے۔